السلام علیکم ویورز، اڄ اساں موجود ہاں بھائی قمر مشانی نے مین اݙے نے اتے۔ بھائی ساݙے نال ٻیٹھا ہے گلاب بھائی۔ ݙیکھاں انہاں کول پچھنے ہاں بھائی کیشے وچیندے ہو اتھے اݙے تے، تے ݙیکھاں کیشے تساں مطلب ریڑھی تے لائی پئے ہو، کے نظام ہے، ݙیکھاں پچھنے ہاں۔ جی بھائی، ݙیکھاں سارے ویوراں کوں ݙسو کیشے وچیندے ہوندے ہو؟ تہاݙے ویوراں کوں ݙسیندے پئے، ساݙے کن چݨے ہوندن، بادام ہوندن، اخروٹ ہوندن، پستہ مغز ہوندن، نینجے ہوندن، یعنی کہ جتنے خشک میوہ ہے نا، ساݙے کن اتھے اس ٹائم ہوندے۔ اݙے آلی مسیت نے سامݨے اساں ٻیٹھے ہوندے ہاں۔ باقی رعایت ہی کرینے ہر شے نے وچ، انشاءاللہ ساݙی ہر شے ٹھیک ہونی ہے، تازہ بالکل فریش مال آندا ہے اس سال۔ اے میرے کول اٹھواں نواں دیہاڑا ہے، میں اتھے لائی پیا دکان۔ انشاءاللہ دکان کوں پراݨے گاہک میرے آندے، انہاں کوں پتہ ہے میں دکان لائی پیا۔ تے نویں آندے ہوندن ماشاءاللہ، تے دکان چلنی پئی ہے ماشاءاللہ۔ جی ہاں۔ ماشاءاللہ بھائی، سیالا آیا یا نہیں آیا، لیکن گلاب بھائی سیالے کوں گھن آیا ٹائم نال۔ چݨے شݨے تے بھائی ہر شے لڳ ڳئی ہے۔ اتے تہاݙے کولوں مطلب ہر شے سستے ریٹ which مل وینی ہے یا نہیں؟ بالکل، بالکل جائز ریٹ ہوسی انشاءاللہ، کوئی غلط ریٹ he نہیں ہوسی، پورے شہر دی ذمہ واری ہوسی، سارے ریٹ دی ذمہ واری ہوسی۔ اچھا، تے جیڑھا ساݙی پیج توں ویڈیو ݙیکھ کے آسی، اس نال تھوڑی خصوصی رعایت ہی کریسو بھائی؟ او جی، تہاݙے پیج نال جیڑھا ہی فالوور ساݙے کنے اتھے آسی، ساکوں ݙسیسی نا بھئی اساں یار اس نے فین ہاں تے اس نے اساں تہاݙی ویڈیو ݙٹھی ہے، اساں ݙیساں، اس نال چائے پلوساں تے اس نال رعایت ہی کرساں، کوئی ڳالھ ہی کونی، مہمان نوازی اچھی تھی ویسی۔ Very good. اتے ٻیا کوئی ساکوں ݙیکھا، کوئی پیغام کوئی ݙیو پشتون بھائیاں کوں، کوئی اردو وچ یا کوئی پشتو وچ انہاں کوں سمجھاؤ کوئی۔ پشتوناں کوں کیڑھا سمجھا، آپ سمجھدار ہن پٹھان سارے، تیکوں پتہ ہے پٹھان سارے جتنے ہن آپ سمجھدار ہن، بڑے سیاݨے بندے ہن او۔ تے پٹھان سارے اپݨے مزدوری کریندے وتن، ولے آندن شامی ول ویندن گھر، اپݨا ٻال ٻچہ دی مزدوری کر کے لڳے ویندن، خوش ہوندن، سارے خوش ہن۔ اتے تساں سارے پٹھان بھائی رتے لال کیوں ہوندے ہو بھائی؟ اے کے تہاݙی خاصیت ہے، کے وجہ ہے؟ ایہا ڳالھ تاں سارے لوگ پچھدے۔ کیشے کھاندے ہو؟ ایہا ڳالھ تاں سارے، اساں ٹکر تے بھاڄی کھانے ہاں تہاݙے آلے، لیکن ساݙا ہور نظام ہی جیڑھا ہے نا، کھاوݨ پیوݨ ساݙا الڳ ہے تہاݙے توں۔ تساں چاہ صرف ݙودھ آلی چاہ پینی، ادھی مار کے بوتل تے ٻیٹھا، ادھی ماری گلاس جگ نال پاݨی مارا۔ تے اساں تاں بس تیکوں پتہ ہے، ایہا چݨے تے مونگ پھلی تے بادام تے اخروٹ، اے ساݙی ہر شے خوراک ہے۔ اسے ماروں جیڑھے کوں ݙیکھنا تاں رتا لال ہونا ہے۔ اچھا گلاب بھائی، تہاݙے کولوں سب توں زیادہ طاقتور چیز کیڑھی ہے، جیڑھی مطلب جسمانی طاقت مطلب اندر وچ آ ونڄے بندے نے، او کھاوے تے کیشے؟ ساݙے کن ہے جی، ساݙے کن ترے قسم تے ایسی شے تہاکوں میں ݙسینا پیا، ترے نسخے ݙسینا پیا۔ ترے نسخے نے وچ اے پہلا نسخہ ہے پنڈ۔ اچھا۔ جی ہاں۔ تے وت اے ہے، اے چݨے۔ اچھا۔ چݨے، اے چݨے، اس نے وچ اتنی طاقت ہے نا، خرقہ ہی کھاوے تو وہی ہینگݨ لڳ ویندا ہے۔ جی ہاں۔ واہ۔ تے ݙوجھے اے بادام، کاغذی بادام ہن۔ اے سویرے مرینے ہاں تے ݙو ݙو ترے ترے بندہ مرینے، ݙودھ نال مرینے نا، بندہ فٹ رہنا ہے۔ تے اے شے، اے پیڑ، کھجور، اے سویرے شامی ݙودھ نے وچ جھب کے تے سویرے تساں ݙو ترے چار داݨے پنج داݨے کھادے کرو، او ݙودھ اتوں نال پیتا کرو، انشاءاللہ تہاݙی جسمانی تے طاقت ہر شے فٹ تھی۔ پر ڈاکٹر نے بھڄݨے وتے ہو، حکیماں نے بھڄݨے وتے ہو، اتھے میں آپ ہی حکیم ٻیٹھا اتھے۔ تے ݙوجھی ڳالھ ہے ہݨ۔ Very good. تے انشاءاللہ ساݙی ہر نسخہ میں ایسا ݙسیا اڳلے کوں یاد رکھے۔ تے میں کڑانے سارے کمروال تے اتھے تھل تے کچے نے لوگ آندن۔ پچھنے بھئی یار اساں حلوہ بݨاوݨا ہے تے کیڑھا کیڑھا نسخہ وچ گھتݨا ہے تے کیشے کرݨی ہے۔ انہاں کوں میں ݙسینا بھئی کیڑھی کیڑھی شے تساں گھتݨی ہے۔ ویری گڈ، شاباش۔ ہاں، ݙیکھا پشتو وچ کوئی سلام دعا ݙے چا اپݨے پشتون۔ یار، زه خو به دا وایم، غریب سړی یم، دا سړی ما پورې راغلی، دا فالو کوي، دا به ډېر ډېر فالو کوي، دا ډېر زبردست انسان ده، دا نه چا سره کار لري نه ښه واد، بس یاري دوستي هر چا سره وي، او فالو کوي دا سړی ډېر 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 فالو کوي، لائک شائک، ہاں، لائک شائک کرو، اس کو فالو کرو، ډېر ډېر کوي۔ ٹھیک ہے بھائی، بات۔ اوکے، اللہ حافظ۔ انشاءاللہ، ٹھیک ہے، اللہ حافظ۔